عرض کرینٹ کہ کنا ہر کمی ءِ کنے پار اینو، کنا ہر کمی ءِ کنے پار اینو، اے عادل زیور ملنگ کتاب۔ پین اسہ فرد اسے کہ کنے اینو مفک سرپند و شاہین، کنے اینو مفک سرپند و شاہین، کنکہ ارمان کربل نا ہمیشہ۔ چار بند اسے۔ ایاز صاحب، عرض کرینٹ کہ خن تے خزمان پھلانے تینکن او۔ خن تے خزمان پھلانے تینکن او، مور ئنا چال ہم مرے اوڑتو۔ خن تے خزمان پھلانے تینکن او، مور ئنا چال ہم مرے اوڑتو۔ پھل ئنا وڑ مزاج ٹی نرمی، پھل ئنا وڑ مزاج ٹی نرمی، شاہین نا بال ہم مرے اوڑتو۔ اسہ پین چار بند اسے، قومی ءُ خیال اسے، مالو نا شاعر اسے، عرض کرینٹ ورنا تے کہ کم سیال رہینگا ٹولی نا، کر سار اے ورنا دنگا نا۔ کم سیال رہینگا ٹولی نا، کر سار اے ورنا دنگا نا۔ سکرات رسینگا بولی نا، کر سار اے ورنا دنگا نا۔ عرض کرینٹ بے واک مروکا، بے واک مروکا بے ساراک بے ڈس مریرہ بے تاریخ۔ بے واک مروکا بے ساراک بے ڈس مریرہ بے تاریخ، مر خواجہ نی لمہ جولی نا، کر سار اے ورنا دنگا نا۔ اسہ پین چورک اسے۔ عرض کرینٹ کس ئنا فطرت اٹ ڈنگ خلنگ مرے، کس ئنا فطرت اٹ ڈنگ خلنگ مرے، انت ہلو تہ میار، انت چائک گلے۔ کس ئنا فطرت اٹ ڈنگ خلنگ مرے، انت ہلو تہ میار، انت چائک گلے۔ دوشہ نا چوری ءِ اخہ پر وال کیس۔ کس ئنا فطرت اٹ ڈنگ خلنگ مرے، انت ہلو تہ میار، انت چائک گلے۔ دوشہ نا چوری ءِ اخہ پر وال کیس۔ ہچ نا سنگت مفک نسل ئنا معاملہ ءِ۔ شاعری سے عرض کرینٹ، ہرنہ کنا شاعری سے، لیکن اینو نا موقع نا مناسبت اٹ پاروٹ تہ۔ عرض کرینٹ پڑینک اس دیر ئنا تو ایت دوی ٹی پالنی مرے۔ پڑینک اس دیر ئنا تو ایت دوی ٹی پالنی مرے، وجود ٹی دا زندہ غا زرس تو باسنی مرے۔ نن گنگدام نا مثال امر دن چپ کین ہرن۔ نن گنگدام نا مثال امر دن چپ کین ہرن، ننا قسم تا مف عمل نا مسخرہ سہی مرے۔ نن خواپنہ کہ ہر جہا خلوص اسے شہید کیر۔ مہر زاہد صاحب، نن خواپنہ کہ ہر جہا خلوص اسے شہید کیر، پن اٹ دن ایلمی نا ہر اسٹ تو ظالمی مرے۔ عرض کرینٹ نی داخہ بے اثر تو کپہ مہر ئنا خڑینک اسے۔ نی داخہ بے اثر تو کپہ مہر ئنا خڑینک اسے، او ریڑ ہلیک خن تیان تو اوٹی باسنی مرے۔ عرض کرینٹ عالم صاحب، دا بندغی نا شان اف کہ جون اسے ٹی سم خلین۔ دا بندغی نا شان اف کہ جون اسے ٹی سم خلے تو اونا دا عمل نا مننگ نن کہ لازمی مرے۔ عرض کرینٹ کہ ببو دا، ببو کہ دا رواج ءِ تینا قوم آن کشن مر مڑن۔ ببو کہ دا رواج ءِ تینا قوم آن کشن مر مڑن، حقیقت ءِ نن عام کین و عام ایلمی مرے۔ دا چپ کلشو رنجش آتا شار ءِ ایتن خاخر اس۔ کلہو اسے کہ دا چپ کلشو رنجش آتا شار ءِ ایتن خاخر اس، مرین تین پہ تین اسٹ و مہر دوستی مرے۔ ندیم گرگناڑی صاحب عرض کرینٹ کہ بھٹائی، شیخ سعدی، بلھے شاہ و غالب جوان مگر، بھٹائی، شیخ سعدی، بلھے شاہ و غالب جوان مگر، ای پاوہ کنتو ہر جہا دا مہر نالوی مرے۔ بھٹائی، شیخ سعدی، بلھے شاہ و غالب جوان مگر، ای پاوہ کنتو ہر جہا دا مہر نالوی مرے۔ درو دا چرچا عام اس بھلن چنک کل پاریرہ۔ درو دا چرچا عام اس، ٹی ایم زیدی صاحب، بھلن چنک کل پاریرہ۔ براہوئی شاہین سچائے بسور تو سنگتی مرے۔ درو دا چرچا عام اس بھلن چنک کل پاریرہ۔ براہوئی شاہین سچائے بسور تو سنگتی مرے۔ خڑینک اس دیر ئنا تو ایت دوی ٹی پالنی مرے، وجود ٹی دا زندہ غا زرس تو باسنی مرے۔ ای اسہ وارس پدا جالہ محمد ادبی کچاری، شاہ شاہ ادبی دیوان، براہوئی اکیڈمی و جہلاوان نا خن شاہ شاہ نا دامن ٹی رہینگوکا نالہ نا کل ءِ مہر بشخوکا مہربان آ ایلم تے بھلن چنک کل ءِ خضدار نا باسی تا کنڈان، باتی تا کنڈان نما کل ئنا منت آتے ہرفیوہ، نما کل ئنا لکھ تورو۔ اللہ نا منت۔